او OMD! اسان ڪٿي آهيون؟ ڇا اسان جيل ۾ بند آهيون؟ ڪيترو خوفناڪ آهي! هر طرف ڪيمرائون لڳل آهن. هي! اسان کي ٻاهر ڪڍو! ها! پڪڙجي ويون. خير جيڪو به مستيون ڪندو اهو جيل ۾ ويندو. اهي بلڪل به بچي نٿيون سگهن. اينيڊ ۽ وينسڊي اڄڪلهه ڪافي خراب ٿي ويون آهن. اوه نه! وينسڊي! خير، ڇو تنهنجي ذهن ۾ ڪو خيال آهي؟ يار، تون هتي ڪيتري وقت ڪان آهين؟ لڳي ٿو هميشه ڪان. اينيڊ، ڊس. هيلو ڪتا، تون ڪين آهين؟ هل ته ڏسون. توهان هتي ڇا پيون ڪريو؟ جلدي ڪريو. هي، ڇوڪريون. تون گارڊ جو ڌيان هٽي ۽ مان ڀڄڻ جي ڪوشش ڪنديس. او، صحيح آهي. هي مسٽر گارڊ، اسان کي هتي تمام گهڻو مزو اچي رهيو آهي. ڇا؟ ها! اهو ته ڏاڍو عجيب آهي. اين هن کي ڊائنگ پنري سان ناچ ڪري رهي آهي. او نه، منهنجي ڪوڪيز جي پليٽ! بهترين خيال آهي اينڊ. هي بڙي، ڇا توکي هنجون بڙڻ پسند آهن؟ اسان وٽ تنهنجي لاء هڪ سرپرائز آهي. وينسي، تون ته جينيس آهين. هاڻي اسان تالو کولي سگهون ٿا ۽ هتان ٻاهر نڪري سگهون ٿا. او جلدي ڪر. هري! هائي فائي دوست! هتي منهنجون سڀ ڪوڪيز پيون آهن. هي وٺو! هي ڇا ٿي رهيو آهي؟ ها؟ او ڪوڪيز! مان اهي بعد ۾ ڪڍندس. اسان وٽ هڪ هنگامي صورتحال آهي. او ها، هاڻي اسان وڃي سگهون ٿا. سڌيان بيهو! اتي ڪو به ناهي، ترس. مونکي لڳي ٿو ته هي ڪو جار آهي. صاف ڪجي، صاف آهي. اڳيان ليزر آهن. واهه! وينسڊي! مان وينديس. ڊڄي نه، مان عينڪ ۾ ماهر آهيان. جيتوڻيڪ مون کي هڙبڙي ڏڪڻي وتي ويندي آهي. هتي اهي تمام گهڻا آهن. کڙ، هتي، او هتي آخري هڏ آهي. هي بلڪل ويجهو آهي. آه! او، وينسڊي! بهتر ٿيندو ته اسان جلدي ڪريون. ڏس، اتي هڪ نقشو آهي. هل ته بفٽانن هلون، مون کي بک لڳي آهي. ها، هل ته ائين ڪريون. آئو ٿيو نه. او! او نه! آخر اهي ليزر ڪنن ايجاد ڪيا آهن. هل ته هلون. مونکي لڳي ٿو ته گارڊ هتي ناهي. اسان کي دروازو بند ڪرڻو پوندو ته جيئن هو اندر نه اچي سگهي. ايم! هي ڪهڙي بوء آهي؟ وينسڊي! ٽهلي جو هڪ پيالو جيڪو مان کائي سگهان ٿي. آو! اهو ڏاڍو خراب آهي. هي خشڪ کاڌو آهي، تمام گندو. مون کي هتي اچي رهي آهي. آه! وينٽيليشن بابت ڇا خيال آهي؟ اسان کي انکي ڪنن شئي سان کولڻو پوندو. ڊيگڙي ۾ ڪجي به ناهي. پر مونکي هڪ چاقو مليو آهي ۽ اسان کي صرفن جي ضرورت آهي. اينڊ، دس مون نه سوچيو آهي. ڇا تون ڀڄڻ لاء تيار آهين؟ هاري هنڌ به مان ٻاهر نڪرڻ جو وقت اچي ويو آهي. او، وينسڊي، جلدي ڪر! گارڊ اسان کي ڳولي ورتو آهي. هل ته جلدي لڪي ويون. آها! او، مان هتي آهن. ۽ ڪٿي آهن؟ ٿي، اهو ڏاڍو خراب آهي. گتي مان ٺهيل پنير. اهو جاڙو خراب آهي. ڇا هو هلي ويو؟ مونکي آئيني لڳي ٿو. تون نوڊلز جي پيپ ۾ لڪي رهي هئين. ڪهڙو روپ آهي. او، مان آخرڪار ڪجي کائي سگهان ٿي. هاڻي مونکي طاقت ملي وئي ۽ مان جي لاء تيار آهي. جلدي ڪر. گارڊ ڪنن به وقت واپس اچي سگهي ٿو. ٺيڪ آهي، هل ته هلون. تيزي سان. آء، هتي تمام گهڻا ڪوريء جا نعرا آهن. ڇي! جيڪڏهن سچ پڙهين ته مونکي ٿورو خوف پيو ٿي. لڳي ٿو ته هڪ سئو سالن کان ڪو به وينٽيليشن ذريعي جيل مان ناهي ڀڳو. ڇا ٻاهر نڪرڻ جو رستو ويجهو آهي؟ مان هاڻي وڌيڪ سري نه ٿي سگهان. ڇا تون ڪريئي کان نجين پئي؟ دس هي ڪيترو پيارو آهي. نجڻ جي ڪا به ڳالهه ناهي. هل، اينيڊ. مون کي ٻاهر نڪرڻ جو رستو نظر اچي رهيو آهي. پر هي جيل مان ٻاهر نڪرڻ جو رستو ناهي، پر هڪ بهترين جمع آهي. هي وڌ ٿيو. وينسڊي، هي ڏس. ڇا اهو صرف مون کي لڳي ٿو يا اهو اسان جو گارڊ آهي؟ اهو ڏاڍو عجيب آهي. مان ڪيتري طاقتور آهيان. خير خير خير. هل ته هلون. ڇي! اوپس! انسان واقعي سوڙ ٿيو. اوه، هل ته وڌيڪ طاقتور بنجون. مان نئين هلڪ بنجڻ واري آهيان. جلدي ڪر! واهه! اوه! اينيڊ، اسان اصل ۾ جيل مان ڀڄڻ جي ڪوشش ڪري رهيون آهيون. جيڪڏهن تون وساري نه وئي هجين. هل ته مان تنهن جي مدد ڪريان. هي هڪ سٺو خيال آهي. هل ته ڀت ۾ هڪ سوراخ ڪريون. ان کي ٽوڙي رهي آهيان. هڪ ڀيرو ٻيهر. ها! آزاديء ڏنهن! اوه. هل ته هلون. ها، اچان پئي. ڇا؟ ڇا اهو هڪ ٽوائلٽ آهي؟ هي تمام گهڻو گندو لڳي ٿو. ڇي! اتي گندگي به پيل آهي. اهو ڏاڍو خراب آهي. ترس! ڇا تون به اهو ئي سوچين پئي جيڪو مان سوچيان پئي؟ ها، هل ته هن رستي سان هلون. مون کي پڪ آهي ته اهي ڪٿي ويجهو ئي آهن. ڇا توهان کي ڀت تي اها بھترين تصوير نظر اچي رهي آهي؟ هي مان آهيان. خير، هي مان هوندو هوس. مون کي خبر آهي ته وينزڊي ۽ اينيڊ کي ڪٿي ڳولڻو آهي. اهي ڀت ۾ سوراخ ڪري ڀڄي ويون آهن. توهان مون کان ڀڄي نه ٿيون سگهو. ها ها. آئون نه، هاڻي اسان ها ڪريون. او، مون کي ڪاجي به نظر نٿو اچي. هڪ منٽ ترسو، مان توهان کي پڪڙيندس. آهه! توهان ڪٿي آهيو؟ اسان ٻاهر نڪرڻ واري رستي جي بلڪل ويجهو آهيون. خير، هي گارڊ جو ڪمرو آهي. هو هتان ڪيمرائن ذريعي اسان کي ڏسي رهيو آهي. هو پنهن جي مٿي تي ڪچري جو دٻو رکي ڏاڍو عجيب لڳي رهيو آهي. اوه، من جي تصوير! مان ڪيتري پريشان آهيان. ڏس، سيڪيورٽي يونيفارم. هل ته پنهن جا ڪپڙا تبديل ڪريون ته جئين ڪو ٻيو اسان کي پڪڙي نه سگهي. ڏس وينزڊي، مان باس آهيان ۽ مان سڄي جيل کي ڪنٽرول ڪريان ٿي. هل باس، ان ڪانڪ جو اسان پڪڙجي ويون. دروازو بند ٿيو آهي. اسان ان کي ڪين کوليون. چاٻي ضرور ڪٿي ويجهو ئي هوندي. نه. هڪ منٽ ترس. واهه، مون کي ملي وئي. اوه، اسان هي دروازو کولڻ وارا آهيون. عظيم وينزڊي! اسان ڪٿي آهيون؟ اسان ڪتي آهيون ۽ هتي هڪ هيلي ڪاپٽر آهي. بنهه جو بهترين منصوبو. نه! او وينسڊي، ڇا توکي هيلي ڪاپٽر ڏي اچي ٿو؟ اسان کي ضرور اڏامڻ گهرجي. اسان اڏامي رهيا آهيون. خدا حافظ گارڊ. بلڪل نه! مان نئين راند ناهيان ڪندو. انهي سڀني جو شڪريو جيڪي اسان جي چينل کي لائيڪ ۽ سبسڪرائيب ڪن ٿا. تبصرن ۾ لکو تي ڪھڙو چيلينج توھان جو پسنديده آھي. جلد ملنداسين دوستو خدا حافظ.